салом бинандагони арҷманди барномаи хабарию таҳлили ахбори озодӣ. Ин барнома дар 15 дақиқа шуморо бо таҳаввулоти муҳим дар тоҷикистон ва ҷаҳон ошно мекунад. имрӯз чоршанбе 13 май аст. ҳоло бо мавзӯъҳои асосии ин нашр шинос шавед. думаи давлатии русия дар фикри қабули қонуне аст ки зиндагии муҳоҷирон ва оилаҳои онҳо дар ин кишварро боз ҳам мушкилтар мекунад. тоҷикистону чин даҳҳо санади ҳамкорӣ имзо карданд. назарҳо ба суду зиёни ин ҳамкориҳо. дар русия интернети суст ва маҳдуд кардани истифода аз паёмрасонҳо ба мисли ватсапу телеграм кори тоҷиронро заифу камдаромад кардааст. қарор аст ба зудӣ думаи давлатии русия қонунеро ба баррасӣ бигирад ки ба эҳтимоли зиёд ба зиндагӣ ва кори садҳо ҳазор муҳоҷир аз ҷумла аз осиёи марказӣ таъсири бад мегузорад ё зиндагии онҳову оилаҳояшонро душвор мекунад. ба гуфтаи Вячеслав Володин, раиси думаи давлатии русия, бар асоси ин тарҳи қонун санадҳои ҳаққи иқомат ва иҷозаи ҳаққи иқомати муваққати онҳое беэътибор карда мешавад ки дар як сол камтар аз 10 моҳ кор карда бошанд. ҳамкорам Мулло Раҷаб Юсуфӣ гузориш медиҳад. طرحی که برای بررسی در بین وکیلان دومای دولتی تقسیم می‌کنند به گفته ویاچسلاو والودین، یکی از سیاستمداران مهاجر ستیز روسیه، برای تکمیل سیاست مهاجرت پیش بینی شده است. او در صفحه‌اش در تلگرام نوشته است که طرح مذکور به نظارت بهتری حضور، جای کار و درآمد مهاجران در روسیه مساعدت می‌کند. روسیه میزبان اساسی صدها هزار از مهاجران کاری تاجیک و در عموم میلیون‌ها مهاجر از کشورهای آسیای مرکزی است. اگر این قانون را دومای دولتی قبول کند، در آن صورت زندگی صدها هزار مهاجر که بر روسیه نه تنها همچون مکان درآمد موقتی بلکه همچون کشور برای اقامت دراز مدت می‌نگرند به کلی تغییر می‌یابد. RVP یا اجازه اقامت موقتی و VNG اجازه اقامت قدم‌های اولیه برای گرفتن شهروندی روسیه است. برخلاف پتنگ، این سندها مهاجر را از پرداخت‌های علاوگی آزاد و کفالت‌های اجتماعی را برای آنها تامین می‌کند. در صورت از دست دادن حق اقامت، مهاجر مجبور می‌شود یا روسیه را ترک کند و یا به پتن برگردد که کار زیاد و سرخرج دارد. دیگر اینکه بسیاری از مهاجران آسیای مرکزی در ساختمان، راهسازی یا ساحه کشاورزی فعالیت می‌کنند که موسمی هستند. کار 7-8 ماه از بهار تا تیر ماه ادامه می‌یابد و در این مدت مهاجران به وطن برمیگردند. طلبات کاری 10 ماهه در 12 ماه سال حضور کارگران موسمی را ناممکن می‌سازد. آنها مجبور می‌شوند زمستان یا جای کاری ساخته جویند و یا ساحه فعالیت خود را عوض کنند. اساساً اجازه اقامت را آنها می‌گیرند که عائله‌های خود را به روسیه کوچانیدند. اگر سروری خانواده مقام خود را به سبب سابقه ناکفایه کاری از دست دهد، در آن صورت تمام اهل خانواده از جمله کودکانی که به مکتب و کودکستان‌های روسیه می‌روند به خطر دپورتاسیون یا اخراج روبرو می‌شوند. به گفته حامیان حقوق مهاجران که رادیوی آزادی با آنها صحبت کرد، قبول طرح قانونی نو به معنای تنگ شدن امکانات کار و زندگی در روسیه خواهد بود که به این هم در چند سال اخیر محدود و سخت‌تر شده است. بنا به آمارهای رسمی حکومت، سال 2025 از تاجیکستان بیشتر از 702,000 نفر به مهاجرت کاری و اکثرا به روسیه رفتند که در مقایسه با سال 2024 تقریبا 100,000 نفر کمتر است. дар доираи сафари президенти тоҷикистон эмомалӣ раҳмон ба пекин ва мулоқоташ бо раҳбари чин Си Ҷинпин рӯзи 12 май бастаи санадҳои ҳамкории оянда ба имзо расид. мақомот аз имзои 31 санад хабар доданд. ба гузориши дафтари матбуоти президенти тоҷикистон, санади асосӣ аҳднома оид ба ҳамҷавории неку абадӣ, дӯстӣ ва ҳамкорӣ мебошад ва паёмаш ин аст ки Чин ва Тоҷикистон ҳаргиз бо ҳам душманӣ нахоҳанд кард. чин сармоягузор ва қарздиҳандаи муҳими иқтисоди Тоҷикистон мебошад. дар суҳбате бо таҳлилгари радиои озодӣ Рейд Стендиш пурсидем ки шиорҳо аз дӯстии абадӣ чӣ маъно дорад. این گونه شعارها از طرف پکین معمولی است و به خصوص زمانی که آنها با کشورها سندی همکاری‌های همه‌جانبه امضا می‌کنند. چین میگوید که ما دوستان بهترین هستیم، مثلا با پاکستان و سربستان همچنین بود. معمولا این شعارها یک کلماتی عمیق رفتی همکاری‌های دو جانبه است. چین و تاجیکستان طرفدار همکاری‌های دراز مدت هستند و برای تاجیکستان این گونه شعارها مهمند، زیرا یک پیام از آن می باشد که تاجیکستان یک جای باثبات و امن است که سرمایه‌گذاران
سرمایه‌گذاران چینی می‌توانند بیایند و همین یک هدف اصلی تاجیکستان از همکاری‌ها با چین است. هدف هم به دست آوردن سرمایه‌های زیادی چین و هرچی بیشتر به تاجیکستان آوردن شرکت‌های چینی است. از همکارم همچنین پرسیدم که تا کجا توازن بین داد و گرفتی تاجیکستان و چین رعایت می شود و امضای سازشنامه ها درباره همکاری ها در عرصه استفاده از هوش مصنوعی چه اهمیت دارد؟ هدف از این سفر برای تاجیکستان به نظر من به دست آوردن پاداش‌های بیشتر اقتصادی از همکاری‌ها با چین است. در مسئله واردات و صادرات ناموازنتی در تجارت بین طرف‌ها یک چیز معمولی است و برای کشورهایی که با چین تجارت زیاد دارند. چین کشوری عظیم فروشنده محصولات است و به پیدا کردن بازارهای وسیع احتیاج دارد. تاجیکستان هم استثنا نیست، زیرا محصولات بسیاری چینی را می‌خرد. تاجیکستان نیز می‌خواهد چین محصولات بیشتری کشور را بخرد تا توازن در تجارت به وجود بیاید و همکاری‌ها به منفعت طرفین باشند. در مسئله سازشنامه‌ها درباره هوش مصنوعی، این را ما در همکاری اقتصادی در تمام جهان می‌بینیم، فقط خاص چین نیست. اقتصادهای قوی جهان در این سمت امکانیت رشد زیاد را می‌بینند. تاجیکستان هم که می‌خواهد بخشی از اقتصاد آینده باشد، در این سمت سعی دارد به چین تکیه کند. تیمور عمرов تحلیلگری مسائل آسیای مرکزی در مرکز کارنگی برلین به رادیوی آزادی گفت تصمیم بنیادی مرکز هوش مصنوعی و همکاری در ساحه تکنولوژی رقمی و برخی طرح‌های وابسته به فناوری‌های رقمی به منفعت گروه‌های حاکم در تاجیکستان روانه شده است. После того, как, собственно, Рустам Эмомали принял постановление о том, что все نمونه های آن وجود دارد که سیاست شهردار دوشنبه به شرکت های استحصال کننده ماشین های برقی چینی امکانیت های بهترین را در بازار مسافرکشی پایتخت تاجیکستان فراهم کرده است. این امکانیت بعد آن دستور که رستم امامعلی امر صادر نمود که همه تاکسی های پایتخت باید برای خدمت رسانی به مسافران به ماشین های برقی گذارند. به نظر من این یک نمونه برجسته آن است که چگونه شرکت های چینی با یاری رهبریت دولت در بازار مسافربرهای پایتخت موقع مونوپولی را کسب کردند. وقتی ما به سندهای امضا شده در سفر پرزیدنت تاجیکستان نگاه کنیم، می‌بینیم که رابطه های قوی میان سیاستمداران و منفعت های جداگانه الیت تجارتی تاجیکستان مشاهده می شود. между политикой и бизнес-интересами отдельных представителей таджикских элит. تیمور عمرов تحلیلگری مقیم آلمان درباره همکاری‌های تاجیکستان و چین و سازشنامه‌های امضا شده بین دو کشور صحبت می‌کرد. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپی ما را بگیرید. پرزیدنت ایالات متحده دونالد ترامپ هم به چین سفر کرد و این اولین سفر او در دوره دوم ریاست جمهوریش است. بار اول او سال 2017 به پکین رفته بود. سفر ترامپ تا 15 می ادامه می‌کند. در نظر است فردا با پرزیدنت چین سی جین پین واخورد. پیش از سفر ترامپ امیدواری کرد که این بازدید برای هر دو کشور نتیجه‌های خوب به بار می‌آورد. ترامپ آمریکا و چین را دو قدرت بزرگ نامید و گفت با همتای چینیش مسئله تجارت دوجانبه و وضعیت در ایران را بررسی می‌کند. با گفته ترامپ چین می‌خواهد گلوگاه هرمز باز باشد، اما ایالات متحده آمریکا در این مسئله به کمک پکین نیاز ندارد. بسته بودن این گلوگاه سبب بالا رفتن قیمت نفت و گاز در جهان شد. چین هم یکی از خریداران اساسی نفت ایران است. دونالد ترامپ همچنین تصدیق کرده است که سی جین پین احتمال مسئله فرستادن سلاح‌های آمریکایی را به تایوان مطرح می‌کند. در هیئت آمریکا سرمایه‌داران بزرگ چون مدیر تسلا ایلون ماسک و رهبر شرکت اپل تیم کوک نیز حضور دارند. بینندگان ارجمند، در این فرصتی برنامه پارچه از برنامه سلام خواهر را می‌بینیم که درباره یک موضوع جالب بحث می‌کند. آیا زندگی زن امروزه از حیات نسل مادران و بیبی‌های ما آسان‌تر است یا برعکس؟ قهرمان‌های برنامه نمایندگان دو نسل مادر و دختر هستند که درباره پهلوهای آسان و سخت حیات خود اندیشه می‌کنند. برنامه را همکارم شهلای عبدالله آماده کرده است. روزگار زن امروز از نسل بزرگتر با چی فرق می‌کند و آیا زندگی یک زن باید صرفاً با کار خانه محدود باشد
فشار روانی به فکر من مادران ما خیلی فشار نداشتن در زمانی که ما زندگی میکنیم. پیش به فکرم مادران ما چنین امکانیت نداشتند. یک گنرال نبورکا زد میکردن که گرم میشود، آفتاب شود، بهار شود، اوبورکا بعد تشکیل میکنند. این خیلی چیزا هم بود. همه چی دستی بود، هم شستن پوشاک و همین کار بار خانه رفتن او وقتا همین جاروبایی که سودا میکنن که وقتا این خیلی هم نبود، خودشون میکاریدن خیلی میبستن، دیگر خیلی چی می آوردن کوی پشته می آوردن، لیکن آیا با درجاتون خوشی می بودن که عجایبات های. شما با این عقیده که گویا زندگی زن امروزه به صورت عموم از حیات نسل مادران و بیبی‌های ما آسان‌تر است، چه نظر داره؟ بینندگان ارجمند، این برنامه به زودی در وبسایت azadi.org و کانال آزادی ویدیو در یوتیوب نشر می شود. منتظر نظر و اندیشه های شما نیز هستیم. محدودیت های افزاینده استفاده اینترنت در روسیه حتی تجارت های خرد را در این کشور با مشکل روبرو کرده است. محدود شدن کاری پیام رسان های معروف به مثل تلگرام، سخت‌تر کردن نظارت از بالای استفاده قلف شکن ها یا خود VPN و قطع اینترنت موبیلی برای صاحبکاران در سراسر کشور مشکلات جدی را به بار آورده است. شهلای گلخواجه گزارش می‌دهد. наталия куковинец маҷбур шуд чанд бор барномаҳои паёмнависиро иваз кунад то бо муштарионаш дар тамос бошад. ӯ ки барои сагҳо либос омода мекунад, ҳамчун яке аз соҳибони тиҷорати хурд дар русия бо маҳдудиятҳои афзояндаи интернет аз ҷониби Кремл мувоҷеҳ шудааст. маҳдудиятҳо дар барномаҳои маъруф ба мисли Telegram, назорати сахттари VPN ва қатъи интернети мобилӣ барои ин ширкатҳо мушкилоти ҷиддӣ эҷод кардааст. барои бренди куковинец пас аз баста шудани Instagram дар соли 2022 ва паёмрасони WhatsApp дар моҳи феврал, Telegram ба ягона манбаи фурӯш табдил ёфт. аммо Telegram низ ҳоло таҳти фишор қарор дорад. ҳоло ки кори Telegram маҳдуд шудааст, гирифтани дархост хеле мушкил шудааст. бе истифодаи VPN барнома кор намекунад ва аксаран паёмҳо намеоянд. ҳамчунин боргирӣ кардани аксҳо мушкил аст. илова ба ин, баъзе замимаҳо ҳангоми фаъол кардани VPN дуруст кор намекунанд. наталия аз ягона нафаре нест ки бо ин мушкил дасту панҷа нарм мекунад. фаъолияти теъдоди бешумори ширкатҳои хурди тиҷоратӣ ва соҳибкорони инфиродӣ дар Русия бо мессенҷерҳо вобаста мебошанд. дар тарабхонаи скрепка дар Москав гуфтанд ки моҳи апрел бинобар ба ҳам задани кори интернет онҳо натавонистанд фармоишҳои онлайниро барои омода кардани шириниҳои идона анҷом бидиҳанд. корсози тарабхона Дарья Титирина мегӯяд, афзоиши якбораи фармоишҳо боти телеграми онҳоро ба муддати 1 соат аз кор андохт. мизоҷон натавонистанд рамзҳои QR-кодро барои гирифтани шириниҳояшон зеркашӣ кунанд ки ин боиси хашм ва шикояти онҳо шуд. ҳафтаи ҷорӣ Кремл гуфт зиёни соҳибкоронро аз қатъ шудани интернети мобилӣ дар Москав ҷуброн намекунад. президент Владимир Путин исрор меварзад ки чунин маҳдудиятҳо барои амнияти миллӣ зарур мебошанд. то кунун дар бораи он ки маҳдудиятҳои гуногуни интернетӣ ба иқтисод чӣ таъсир расонданд, ягон маълумоти расмӣ вуҷуд надорад. аммо як назарсанҷии ахир нишон дод ки ба бовари аз 3% русҳо маҳдудиятҳо зиндагии ҳаррӯзаи онҳоро мушкилтар кардааст. як корманди ширкати риэлторӣ дар Москав гуфт, дар маркази шаҳр паёмакҳо дар аксар вақт бо таъхир мерасанд ки ин фиристодани посух ва иртиботро душвортар мекунад. ба гуфтаи ӯ чунин вазъият боиси нороҳатӣ ва зиёни молӣ ҳам барои ширкат ва ҳам барои муштариён мегардад. дар ҳоле ки таъсири пурраи иқтисодии маҳдудиятҳо ҳанӯз рӯшан нест, дар гумон аст ки дастрасӣ ба барномаҳои паёмнависӣ ба зудӣ ба ҳолати муқаррарӣ баргарданд. бинандагони арҷманд, барномаи ахбори озодӣ дар ҳамин ҷо ба поён мерасад, вале хабарҳои тозатаринро аз сомонаи azadi.org ва саҳифаҳои радиои озодӣ дар TikTok, Telegram, Facebook, Instagram ва YouTube X пайгирӣ кунед. агар шумо ҳам хабаре доред ва мехоҳед дигарон бидонанд, пас ба мо бифиристед, таҳқиқ мекунем, дуруст буд, нашр мешавад. то барномаҳои дигар, худо нигаҳдор.